اسان جو اخلاقي فرض آهي اسين توهان کي سنڀاليون پر اهو ذميواري آهي حڪومت جي جنهن کي پاڻ ووٽ ڏيون ٿا جنهن کي ٽيڪس ڏيون ٿا ذميواري حڪومت جي آهي حڪومت هٿ پٽي ڀڄي وئي. مراد علي شاهه رڳو هيلي ڪاپٽر ۾ چڙهيو ٽان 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 ڪندو سنڌ جي ڏکن تي مشڪريون پيو ڪندو ته ان جي ڪري اهو غم نه وسارجو. باقي جيڪو توهان جو حق آهي نه، هينئر جيڪو بين الاقوامي امداد ايندي، چون ٿا، خبر ناهي، 20 20 لک رپيا گهرن جا ملندا. ياد رکجو اهو مراد علي شاهه کائي ويندو. انشاء الله اهي سڀ حق سڀ حق توهان کي ڏيارينداسين. ميهڙ کان آيا آهيو نه؟ اوهان جي لاء راشن کڻي آيا آهيون اسان ڏهرڪي جي طرفان. هي ڄام عبدالفتاح سميجو آهي. او هتان کان راشن کڻي آيو آهي گاڏي ڀري. نه اهو گهر اسين توهان کي ٺاهرائي ڏينداسين. انهن کي ڏنڊا هڻي سرڪار کي توهان کي گهر ٺاهرائي ڏينداسين. ۾ اهو چئون ٿا نه ڊي سي بي سي کي چئون ٿا ته اهو کاڌو وغيره مال جو ڏين گاهه پٽو ڏين.